دوستو، میرا پروگرام ہݨ تیاری تھیندی پئی ہے، لیکن میں تہاکوں عظیم شخصیت، ٻہوں اچھے شاعر سئیں اکمل عمران اکمل صاحب نال ملویندا پیاں۔ مہربانی۔ اساں انہاں دا پہلے وی انٹرویو کر چکے ہیں، تے ولا میں آکھیا چلو میں گپ شپ کر گھنوں ہک منٹ دی۔ السلام علیکم سئیں صاحب، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے؟ وعلیکم السلام، بالکل ٹھیک ٹھاک ہیں چاچو، الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ تساں اپݨا حال ݙسو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ سئیں۔ اللہ تعالیٰ سلامت رکھے جی۔ سئیں، تساں پہلے میکوں اے ݙسو، کݙݨ دے اتھاں آئے کنے فرید سرائیکی سنگت آ نظر دے بارے صاحب؟ بس جو اپݨے کم دے سلسلے نال ڈیوٹی۔ تساں ساکوں ہک اپݨے کوئی شعر لکھیا ہویا، کوئی نظم سݨویسو چا۔ اچھا، میں تہاکوں ہک قطعہ سݨا ݙینا۔ جی۔ کھل الوا ڳئے درکدیں بھڄدیں۔ جی۔ سینے لا ڳئے درکدیں بھڄدیں۔ جی۔ ہاں تے مونجھ دا بار ہا اکمل، مونجھ لہا ڳئے درکدیں بھڄدیں۔ واہ واہ سئیں، واہ واہ۔ تے ہݨ پروگرام ݙیہدے ہیں شروع تھیوݨ لڳے۔ مہربانی۔